السلام علیکم۔ یقین کرو اڄ غنی بھرا ٻہوں مزہ کر ݙتے۔ تاں ویڈیو کوں تساں مکمل ݙیکھݨے۔ نویں چینل تے وے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو تے غنی بھرا دیاں ڳلاں باتاں اڄ سݨو، فائدہ ہی ٻہوں تھیسی۔ ٹھیک ہے نا؟ تے مزہ آسی تہاکوں۔ شروع کریندے پئے ہیں۔ اے سائیں ٻیٹھے وے سارے موٹیویشنل سپیکر صاحب۔ ہے جی؟ جی، جی۔ سر ٻیٹھے تے عزت ہی چیوے۔ کی ہے بات؟ جٹ ننگا تھیا ٻیٹھا۔ جٹ بندے ہیں نا۔ جٹ بندے ہیں بھائی۔ چاچا توں ہݨ ولا نا۔ نکو آروئے۔ او تاں ہک ایویں دلچسپی ہے نا اس پاسے۔ تے ویسے دوستاں نوں خوش رکھدے ہیں نا۔ تے باقی او کتنے کیتے ہیں ڳاچے؟ ڳاچاں دے آئی نو گݙے کیتے نے۔ اتھے رات نا چس آئی ہے۔ جی ہاں۔ فجر ڳیا ہوئے 9 وڄے تے ولا کتنے وڄے؟ 2 وڄے۔ اے اسے ݙات۔ کیوں؟ ایکوں سدھا کیتی پیا۔ نہ کر۔ اے جو 14 پڑھے، گھر کیوں کھڑے؟ نہیں، نہیں۔ میں اے آکھیا جو گھروں ٻاہر نکل ونڄے۔ میں آہدا جیڑھا پڑھے او گھروں ٻاہر نکل ونڄے۔ میں آہدا چلو نوکری نہ لڳے۔ نوکری تے نصیباں تے قسمت۔ کوئی ٻیا کم ونڄ کرے۔ ٻیا کیڑھا کم کرے؟ مال دی کریندا کھڑا سارا۔ بھائی، مال دی تاں میں کر کے۔ ہاں، مال دی تاں میں اس تے ٻہوں ناراض ہاں۔ سچ۔ اے 14 پڑھے گھر کھڑے۔ سچ، ہے نا؟ Motivational speaker. لالا، ایم اے کریسوں، استاد لڳسوں، اتھائیں ولا علاقے چ بھرتی تھیسوں۔ اے نہیں ساتھ نوکریاں تھے نہیں، میکوں اے پتہ کونی، بی اے کیشی ہوندا تاں ایم اے، بی اے 14 ہوندا۔ ہاں۔ دوستو، ݙسائے چا کمنٹ تے، جیڑھا ایم ایس ہوندا ہے، او کیڑھا ہوندا ہے؟ ایم ایس بڑا، ایم اے ہوندا ہے۔ اچھا، اچھا، ایم اے، او 15، 16 ہوندی۔ ہاں، 15، 16۔ اچھا، اڳاں 17 تے 18 ہی کونی۔ نہ، او کونی۔ اچھا، اچھا، کونی، ٹھیک ہے، ٹھیک، سمجھ آ ڳئی۔ سمجھ آ ڳئی، ایویں بھولا بڑا ودے۔ نہیں، نہیں۔ میں کو سچی، میں کو انگلش تے چ نہ ہی آندے۔ کیویں؟ SUNDAY، Sunday. آہا۔ اتوار۔ تے منڈے MONDAY، Monday. اڳوں منگل دا ٹیوزڈے، TUESDAY، Tuesday. واہ۔ اڳوں بدھ دا ویڈنس، WEADABDAY، ویڈنس۔ اڳوں تھرسڈے، خمیس، یعنی کہ جمعرات۔ ساݙے خمیس آہدن سرائیکی۔ تے اڳوں تھرسڈے، THURSDAY، Thursday. ہاں۔ اڳوں فرائیڈے، FRIDAY، Friday, جمعہ۔ تے سیچرڈے، سیچرڈے چھݨ چھݨ، یعنی کہ ہفتہ، SATURDAY، Saturday. ہائے ہائے، ماشاءاللہ، ویری گڈ، ویری گڈ۔ با ݙو ترائے دی وچ سپیلنگ غلط ہے۔ سدھی پچھیں، دوستاں کوں میں کوڑ اکا نہ پیا مریندا، صرف پنج پڑھے ہاسے، ککڑی ݙے کے پاس تھیندے ہاسے ہر کلاس یا انڈے ݙے کے۔ نہیں، نہیں۔ اے اڄ آلاں کول پچھن چا نا، انہاں کوں یاد کون ہوسی۔ نہیں، ساں استاداں کوں تاں نہ میں توں پچھن تے میں ککڑیاں والی ڳالھ کڈھی آ۔ یار، اے ڳالھ توں استاداں تے الزام لینا تو۔ ہاں نا۔ استاد ساݙے جے ہاں ہی نہیں۔ نہ، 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 الحمدللہ استاد چنڳے ہیں۔ استاد اختر ہی ٹھیک ہے بھٹی، تے استاد احمد سعید ہی ٹھیک۔ ساݙے استاد پڑھائی تاں اس لے ہے۔ انڈے تک ویسے او ککڑ او انڈے تاں خوشی توں۔ نہ، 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 ککڑیاں تاں خوشی توں ݙیندا ہاسے، انڈے خوشی توں ݙیندا۔ ٹھیک ہے۔ ہے نا بھائی، استاد انڈے کھان۔ تے میکوں اوہی آندا چانی۔ کیویں؟ محرم، صفر، ربیع الاول، ہاں۔ ربیع الثانی، ہاں۔ جمادی الاول، خیر آں۔ جمادی الثانی، ہاں۔ رجب، ہاں۔ تے شعبان۔ ہݨ فرو بھرا رجب لڳݨ آلا ہے۔ سچ تے جٹے 5 مہینے گزرتے، 8 مہینے پتہ ہی نہیں وی لڳا۔ منزل دیاں تیاریاں کرݨیاں پوسن۔ تیاریاں کرݨیاں نہ پوسن۔ توں ودا رہ، میں تاں او ٻچاں کوں جیلے پڑھائے نا منزل یاد کریں۔ تیری خیر۔ رجب، شعبان تے رمضان شریف۔ رمضان شریف۔ رمضان تے اتوں شوال، ذی القعد تے ذی الحج۔ چساں، چساں، اوئے، چساں پا۔ اے توں اڄ آلاں کول پچھ گھنو نا، پتہ ہی کونا۔ ٹھیک ہے، تے ساݙی اس زبان جیڑھی سرائیکی، اودے وچ کیا آہدن مہینہ کوں؟ مہینہ کوں؟ اوندے وچ آہدن، محرم کوں آہدن 12 بفاتن، نہ، بلکہ ربیع الاول کوں آہدن 12 بفاتن۔ تے جیڑھا ہوندا ہے محرم، اوکوں آہدن اے میلاد آلا۔ ٹھیک ہے، تے جیڑھا ہوندا ہے شعبان آلا، اوکوں پتہ ہی کیا آہدن، سوگ آلا۔ سوگ آلا چن بھائی چوری کٹو۔ نہ کر۔ ہائے، اڳوں آوے تے رمضان شریف۔ رمضان شریف والا تے عید والا، اتوں ہوندا نا زکوٰۃ والا، اوکوں آہدن خالی۔ خالی۔ اتوں ذی الحج والا، بقرعید والا، قربانی نہیں آہدے، بقرعید والا۔ خیر ہوئی۔ ہائے، ݙیکھ سائیں۔ کاجی جو اڄ تاں ہیڈ ماسٹر تھیا پئی ہر شے دا۔ نہیں پیا، ݙیکھ، کݙݨ دی پنج پڑھی ہس۔ ہر شے یاد ودی، ݙیکھ۔ دوستو، ویڈیو کوں لائک کرݨے، نویں چینل تے وے تاں چینل نوں سبسکرائب کرݨے، تے غنی بھرا تے میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔